بہت سی آپ کی غزلیں مقبول بھی ہیں. اگر آج آپ ہمیں اس محفل میں خزاں کی رت میں گلاب لہجہ اور دوسری غزل ستارہ بن کے رہو اگر سنا سکیں تو ہم بہت مشکور ہوں گے. ٹھیک ہے سر جزاک اللہ جزاک. میں آپ کی اجازت کو میں ڈھونڈوں سر. خزاں کی رت میں گلاب لہجہ بنا کے رکھنا کمال یہ ہے. خزاں کی رت میں گلاب لہجہ بنا کے رکھنا کمال یہ ہے. ہوا کی زد پہ دیا جلانا جلا کے رکھنا کمال یہ ہے. ذرا سی لغزش پہ توڑ دیتے ہیں سب تعلق زمانے والے. ذرا سی لغزش پہ توڑ دیتے ہیں سب تعلق زمانے والے. سو ایسے ویسوں سے بھی تعلق بنا کے رکھنا کمال یہ ہے. اور کسی کو دینا یہ مشورہ کہ وہ دکھ بچھڑنے کا بھول جائے. کسی کو دینا یہ مشورہ کہ وہ دکھ بچھڑنے کا بھول جائے. اور ایسے لمحے میں اپنے آنسو چھپا کے رکھنا کمال یہ ہے. اور خیال اپنا مزاج اپنا پسند اپنی کمال کیا ہے. خیال اپنا مزاج اپنا پسند اپنی کمال کیا ہے. جو یار چاہے وہ حال اپنا بنا کے رکھنا کمال یہ ہے. اور کسی کی راہ سے خدا کی خاطر کسی کی راہ سے خدا کی خاطر اٹھا کے کانٹے ہٹا کے پتھر پھر اس کے آگے نگاہ اپنی جھکا کے رکھنا کمال یہ ہے. اور وہ جس کو دیکھے تو دکھ کا لشکر بھی لڑکھڑائے شکست کھائے. وہ جس کو دیکھے تو دکھ کا لشکر بھی لڑکھڑائے شکست کھائے. لبوں پہ اپنے وہ مسکراہٹ سجا کے رکھنا کمال یہ ہے. اور ہزار طاقت ہو 100 دلیلیں ہوں پھر بھی لہجے میں عاجزی سے ادب کی لذت دعا کی خوشبو بسا کے رکھنا کمال یہ ہے. خزاں کی رت میں گلاب لہجہ بنا کے رکھنا کمال یہ ہے. ہوا کی زد پہ دیا جلانا جلا کے رکھنا کمال یہ ہے. ستارہ بن کے رہو یا کسی دیے میں رہو. ستارہ بن کے رہو یا کسی دیے میں رہو. کسی بھی رنگ میں جگمگ سے سلسلے میں رہو. اس شعر میں یہ کہا گیا ہے کہ اللہ تعالیٰ چاہے بڑی نیکیوں کی توفیق دے چاہے چھوٹی نیکیوں کی توفیق دے. چاہے ہمیں کرسی پہ بٹھا دیا جائے یا چاہے برتن دھونے پہ لگا دیا جائے. خدمت خلق میں نیکی کے کاموں میں ضرور آگے بڑھ کے حصہ لینا چاہیے. ستارہ بن کے رہو یا کسی دیے میں رہو. کسی بھی رنگ میں جگمگ سے سلسلے میں رہو. ہر ایک عزت و رفت ہے خاکساری میں. ہر ایک عزت و رفت ہے خاکساری میں. سو چاند چھو کے بھی مٹی سے رابطے میں رہو. سو چاند چھو کے بھی مٹی سے رابطے میں رہو. اور کسی کو دشت میں دریا کے روپ میں ملنا. کسی کو دشت میں دریا کے روپ میں ملنا. کسی کی یاد کے شیریں سے ذائقے میں رہو. اور کسی کی آنکھ میں امید کا دیا بن کر کسی کی آنکھ میں امید کا دیا بن کر کسی اداس سے چہرے کے کہکہے میں رہو. کسی کی آنکھ میں امید کا دیا بن کر کسی اداس سے چہرے کے کہکہے میں رہو. اور نظام شمس و قمر دیکھ کر یہ جانا ہے. نظام شمس و قمر دیکھ کر یہ جانا ہے. محبتوں میں بھی مخصوص دائرے میں رہو. محبتوں میں بھی مخصوص دائرے میں رہو. ہزار بھیڑیے پھرتے ہیں کاٹ کھانے کو. سوافیت ہے اسی میں کہ قافلے میں رہو. ہزار بھیڑیے پھرتے ہیں کاٹ کھانے کو. سوافیت ہے اسی میں کہ قافلے میں رہو. اور نشاط وصل کے بس 2 ہی تو ٹھکانے ہیں. خدا کے گھر میں رہو یا مشاعرے میں رہو.
निशाते वसल के बस दो ही तो ठिकाने हैं, खुदा के घर में रहो या मुशायरे में रहो। तो क्या जब है कि उसकी निगाह पड़ जाए, तो क्या जब है कि उसकी निगाह पड़ जाए, सो दिल बिछाए हुए उसके रास्ते में लगे। वो शख्स जिसको मिले मुस्कुरा के मिलता है, वो शख्स जिसको मिले मुस्कुरा के मिलता है, सो तुम यूं ही ना मुबारक मुगलते में रहो। तो क्या जब है कि उसकी निगाह पड़ जाए, सो दिल बिछाए हुए उसके रास्ते में रहो। हमारी एक बहुत मोहतरम शख्सियत सदर साहब तशरीफ ले आए हैं। वो एक क्या है, मेरा ही शेर है कि पता नहीं भूल गया कुछ, इसलिए भी पर उसका है कि वो क्या कि सूरज के रूबरू मैं दिया जलाते बुरा लगूंगा। तो सदर साहब आ गए हैं, अब खाकसर सदर साहब से दरखास्त करेगा हमें कुछ नसीहत। अब ये सारे लोग जो है ना, ये गर्मी में कम से कम ये सस्ता को बहुत सुनते रहते हैं इसलिए ये आपके लिए आए सारे। मेरा ख्याल है कि आप प्लीज बहुत शुक्रिया। जज़ाकल्लाह। मैं हम नहीं वो लोग जो पत्थर उठाकर मार दें, हम हैं वो जो रात को सूरज दिखाकर मार दें। और दुश्मने जहाँ तेरी खातिर जहर क्यों लाएंगे हम, तेरे जैसे चार हम गजलें सुनाकर। और लोग ऐसे भी मुबारक आ गए हैं शहर में, लोग ऐसे भी मुबारक आ गए हैं शहर में, धूप से छाँव में लाए और लाकर मार दें, धूप से छाँव में लाए और लाकर मार दें। अर्ज़ किया है जी कि तेरी मोहब्बत का फर्ज हम यूं अदा करेंगे, तेरी मोहब्बत का फर्ज हम यूं अदा करेंगे कि आने वाले हमें भी मुर्शिद कहा करेंगे। हम अपने लोगों की नफरतों के डसे हुए हैं, हम अपने लोगों की नफरतों के डसे हुए हैं। जो हम मोहब्बत नहीं करेंगे तो क्या करेंगे, और उन्हें खबर है कि धूप में इंतजार क्या है, उन्हें खबर है कि धूप में इंतजार क्या है। ये हुस्न वाले हमें भी अब सामना करेंगे, ये हुस्न वाले हमें भी अब सामना करेंगे। और अगर ये बंदे का अपने रब से मामला है, अगर ये बंदे का अपने रब से मामला है, तो मेरे मसलक का लोग क्यों फैसला करेंगे। अगर ये बंदे का अपने रब से मामला है, तो मेरे मसलक का लोग क्यों फैसला करेंगे। और वो मेरे दिल में दुआ की सूरत धड़क रहे हैं, वो मेरे दिल में दुआ की सूरत धड़क रहे हैं। मुझे ये लगता है मुझसे वो राब्ता करेंगे। और बहिश्त ऐसे ही खुश नसीबों की मुंतज़िर है, बहिश्त ऐसे ही खुश नसीबों की मुंतज़िर है, कदम कदम पर जो दूसरों का भला करेंगे। और सर अर्ज़ किया है कि इसीलिए तो आज तक मैं दर बदर नहीं हुआ, इसीलिए तो आज तक मैं दर बदर नहीं हुआ। मैं नक्शे पाए यार से इधर उधर नहीं हुआ। और वो पेड़ जिसके साए से उठा दिए गए थे हम, वो पेड़ जिसके साए से, मुझे उम्मीद है आप समझ रहे हैं कि वो पेड़ जिसके साए से उठा दिए गए थे हम, सुना है उसके बाद फिर वो बासमर नहीं हुआ। वो पेड़ जिसके साए से उठा दिए गए थे हम, सुना है उसके बाद फिर वो बासमर नहीं हुआ। और किसी बुजुर्ग ने कहा ये आसमां को देखकर, जो खाक में नहीं मिला वो मोतबर नहीं हुआ। बिछड़ के सब्र आ गया जिन्हें वो कौन लोग थे, मेरी वो शब कटी नहीं वो दिल बसर नहीं हुआ। इसीलिए तो आज तक मैं दर बदर नहीं हुआ। आज के मुशायरे की आखिरी गजल पेश करता हूँ जी, और उसके बाद फिर सदर साहब बाकायदा मुशायरा शुरू करवाएंगे। अर्ज किया है जी कि लोग सब मिलके
لوگ سب مل کے اگر دیپ جلانے لگ جائیں، لوگ سب مل کے اگر دیپ جلانے لگ جائیں، اے سیاہ رات تیرے ہوش ٹھکانے لگ جائیں، اے سیاہ رات تیرے ہوش ٹھکانے. اشعار میرے جن سے شکایت ہے انہیں، کیا خبر کل کو نصابوں میں پڑھانے لگے. آج اشعار میرے جن سے شکایت ہے انہیں، کیا خبر کل کو نصابوں میں پڑھانے لگ جائیں. اور وہ گلابوں سے دھلا شخص جو مل جائے مجھے، وہ گلابوں سے دھلا شخص جو مل جائے مجھے، ساری دنیا کے میرے ہاتھ خزانے لگ جائیں. اور ایک رومانٹک شیئر کی جا سکتی ہے. چاند چہرے کو نقابوں میں چھپا کر جانا، چاند چہرے کو نقابوں میں چھپا کر جانا، یہ نہ ہو راہ میں دو چار ٹھکانے لگ جائیں، یہ نہ ہو راہ میں دو چار ٹھکانے لگ جائیں. اور ایک شعر ہے جی کہ یہ شعر رانا صاحب آپ کے نام کے، میں ہوں برباد مگر اس لیے چپ رہتا ہوں، میں ہوں برباد مگر اس لیے چپ رہتا ہوں، یہ نہ ہو لوگ تیرا نام لگانے لگے. اور میں کسی روز تمہیں غم جو سناؤں اپنے، میں کسی روز تمہیں غم جو سناؤں اپنے، میں کسی روز تمہیں غم جو سناؤں اپنے، یہ جو آنسو ہے میرے پیر دبانے لگ جائیں، یہ جو آنسو ہے میرے پیر دبانے لگ جائیں. اور ہم مبارک ہیں طبیعت کے بہت سادہ مزاج، ہم مبارک ہیں طبیعت کے بہت سادہ مزاج، دل جو ٹوٹے بھی تو بس شعر سنانے لگے.